شما جویستیکی ها. باز ما اومدیم تا نیم ساعت فقط راجع به گیم صحبت کنیم. اول برنامه میخوام بپرسم که میدونستین پولدارترین گیمر دنیا کیه؟ I've always struggled with, like, you know, I've always wanted the best cameras, the best microphones, and the best sound setup. I've always struggled with, like, reverb off of the rooms that I'm in. This is my basement. There's my mix amp. This is how I get my microphone to work. This is the monitor that I use to game. To finally be in a moment where I can have all this become reality in one room, in one foul swoop, is honestly, it's a dream come true. The last 6 months, man, has been just an absolute wild ride. Flying everywhere and doing all these interviews and, you know, meetings and streaming every single day for like 10 hours, multiple YouTube videos. Not a lot of time to rest. That was, you know, all a part of the success. What's up, guys? Hey. It's been pretty crazy, man. Playing with Dylan Francis at Lollapalooza was insane. Playing with Jared Goff, the quarterback from the Rams, who is absolutely destroying in the NFL right now. Going to the ESPYs and also like the ESPN cover. These are all things that I just didn't think were going to happen. I finally have the crew out from Red Bull. We're talking about the things that we want, the things that we want to do that has never been done before on stream or for a stream room, and just getting ready for the creation of the Ninja Dojo. The greatest thing that I figured out while bouncing ideas around with them was that there really was nothing that was off limits. No one has lighting that they can change, which is why I want, you know, multiple shots. No one has anything that drops down, that, you know, like a disco ball. The camera that just sees everything top down has never been done before. My setup right now is terrible. I have nothing in the background. I have a wall, bad lighting quality. Yeah, change the lights, play music. I think Ninja plus Red Bull equals opportunity. Ready, man. We're finally getting the streaming room going. It's gonna be getting worked on. We had the ideas pitched today, and it's gonna be absolutely incredible. I'm super looking forward to the construction and moving forward and get everything and to see everything come to fruition. This is where your setup is gonna be. You're gonna have shelving up there, headphone racks, all the monitor banks. تایلر بلوینز یا همون نینجا امسال با درآمد بیشتر از 15 میلیون دلار به عنوان پردرآمدترین استریمر و گیمر دنیا شناخته شد. فکرشو بکنین، گیم بازی کنین و 15 میلیون دلار درآمد داشته باشین. اصلا میشه بهشت رو واسه این آدم توصیف کرد؟ To see my room get torn apart was honestly a relief. I hadn't used this room for anything really. I just had butterflies in my stomach. I knew that the process of building the room has begun. I'm not gonna lie, man. Every time I come in here, it's like it's transformed. Because a lot of people were drilling, you know, in and out of the room, left and right. People coming in and bringing things. Desk is in place. You're gonna be able to do anything you can imagine. It's gonna be up to you. In the last 6 months has been nuts, right? The hecticness was something that I've been used to. This is beyond what I expected. Great, in a great, good way. Good. We are on our way to the house. I'm checking out the stream room. It's ready, it's done. I am beyond excited for this. It's like the gates of heaven, right? That moment where you're like, oh, and like, this is it. Oh my God. I'm literally mind blown. Welcome to the Ninja Dojo. My desk is super dope. When they show me all the snacks, brand new lighting fixtures, classic clean blue look on the box here, turn everything red. In a top 10 situation, when things start to get intense, man, the entire room is gonna go red. Whenever we get the first win of the day, I'm going to be switching over to preset number 4, which is going to be for the Pon Pon. I will be only hitting the boogie button after an incredible victory royale, and it'll look a little bit like this.
This guy's is going to be the analyst area. It's where I can, you know, show you guys tips and tricks potentially on this big screen, and just there's so many different things that I can do here. The new Fortnite update is looking rather spicy. This is Ninja's funny Fortnite videos. Millions of V-Bucks have been stolen recently, vanished. I don't really know what they are just yet, but I'll figure it out. I think it's safe to say that this is the best streaming room on Twitch. All right, guys, thank you so much for watching this video and being on this incredible journey with me. I'm gonna start streaming. See you there. هفته گذشته یکی از سرمایه گذارای اسکور اینکس اعتراف کرد که یکی از پرهزینه ترین بازی های این شرکت یعنی مارولز اونجرز حتی نتونسته هزینه های ساخت خودش رو جبران کنه. هرچند این بازی پتانسیل زیادی داشت، اما گیم پلی خسته کننده و داستان ضعیف این بازی باعث شده که 96% از پلیرهای اولیه این بازی دیگه مارولز اونجرز رو ادامه ندن. البته سکوئر اینکس گفته که میخواد با منتشر کردن DLC های مختلف این ضرر رو جبران کنه. البته بعیده که ضرر به این سنگینی با DLC جبران شه. Old saying, never meet your heroes. Well, I did. And it was awesome. The Avengers were everything I imagined. Hello, San Francisco! Thor, Tony, check it out. At once. Try to keep up. This just got a whole lot more interesting. Let's make this quick. Secure the bridge. Those weapons can't get into the city. Now you set them up. Knock him down. Thor, what's your status? There are humans trapped, and lots of small, angry men with guns. Was that a joke? Did Thor make a joke? Cat, they got pulsar tanks. Thor, the cables! Cap, what's going on over there? Stark to Chimera, what's your status? We should head back. No, stay on task. There are still civilians on this bridge. Others call them murderers. Do the Avengers pose a danger to society? That was the question, Bruce. That was the question. Well, we all lost something that day. But that's not how this story ends. What are we waiting for? بالاخره هفته قبل بازی فوتبال منیجر 2021 واسه گوشی‌های موبایلم عرضه شد. شاید خیلی از عشق فوتبالا علاوه بر فیفا و PS دوست داشته باشن دنیای مربیگری رو هم در قالب یه بازی تجربه کنن، و چه بازی بهتر از بازی فوتبال منیجر 2021. حالا هم شرکت سگا طبق قولی که قبلا داده بود این بازی پرطرفدار و خاص رو واسه گوشی‌های موبایل ریلیز کرده. بیشتر از 60 لیگ حرفه‌ای تو این بازی وجود داره و همه اشخاص و تیم‌ها هم تو این بازی لایسنس شدن.
این بازی بعد از انتشارش متای خوب 85 گرفت و قیمتش هم فقط 9 دلاره. پس اگه عاشق فوتبال هستین و کمی از فیفا و PES خسته شدین، میتونین این بازی رو موبایلتون تجربه کنین. Breaking news reaching us. FMFC are set to announce the young manager. It's definitely a gamble from the board and I think it's fair to ask questions about his abilità di gestire la pressione. Die Frage ist, ist er bereit für den nächsten Schritt? A difficult start. Ils étaient désespérés. A lot of work to do. Will he prove the doubters wrong and turn things around? PS5 تونست رکورد پرفروشترین لانچ تاریخ کنسولا رو بشکنه و تو این زمینه رکورددار بشه. طبق گزارش سایت گیمز رادار، کنسول PS5 تو روز عرضه بین 2 تا 2.5 میلیون دستگاه فروخته که همین عدد این کنسول رو به بهترین فروش تاریخ تو روز اول میرسونه. جالب اینجاست که این عدد فوق‌العاده در حالی به دست اومده که خیلی‌ها هنوز این کنسول گیرشون نیومده و هر سایتی که PS5 رو برای فروش میذاره تو کمتر از 1 دقیقه تموم میشه. به خاطر کمبود موجودی PS5 قیمت این دستگاه تو سایت ایبی به 2000 دلار هم رسیده. یکی از بازی‌های پرطرفدار استراتژیک این روزا بازی Rise of Kingdoms. اخیراً یه محتوای جدید واسه این بازی منتشر شده که لذت بازی رو واسه ما فارسی زبونا چند برابر می‌کنه. تو این محتوای جدید بزرگترین پادشاه دوران هخامنشی یعنی کوروش کبیر هم به بازی اضافه شده. خبر باحال دیگه این که صدای شخصیت کوروش کبیر تو بازی مؤسس گروه دوبلاژ گلوری و کارگردان برنامه خودمون مهرداد رئیسیه. این بازی واسه گوشی‌های اندروید و iOS در دسترسه. من کوروش کبیر پادشاه جهانیان هستم. نفر بعدی چه کسی است؟ ماساگت؟ شراب بیاورید، این خیلی زود تمام می شود. اگر مردم خودشان نخواهند من بر آنها حکومت نمی کنم. نفر بعدی چه کسی است؟ ماساگت؟ شراب بیاورید، این خیلی زود تمام می شود. می توانید به زمین هایتان برگردید و دوباره خانه هایتان را بسازید.
نفر بعدی چه کسی است؟ ماساگت؟ شراب بیاورید، این خیلی زود تمام می شود. تو بخش مصاحبه‌مون سراغ کسی رفتیم که میدونم اکثر بیننده‌هامون خوب می‌شناسنش و تو ایرانم کلی طرفدار داره. کوثر جان سلام، خوش اومدی به جویستیک. اول از همه به اون بگو که چرا تاکسیک گرل. سلام به شما و همه بیننده‌های خوبتون و مرسی از شما که منو برای این مصاحبه دعوت کردید. خب راستش تاکسیک گرل از اونجای شروع شد که من قبل از اینکه استریمرشم و این شغل رو داشته باشم گیمو خیلی جدی بازی میکردم و همیشه دوست داشتم که یه پرو پلیر باشم. از اونجایی که خیلی جدی بازی میکردم همیشه توی چت با بقیه مردم خیلی کل میکردم، همیشه میگفتم چرا این کارو کردید، چرا این کارو کردید، اینجا باعث شد که ما ببازیم، نمیدونم چرا همچین لولی زدید و اینا، و همیشه بهم میگفتن که تو آدم تاکسیک هستی. خیلی وقتا ریپورت میشدم، اکانتام بن میشدن. که 6 سال پیش بود که بازی سی اس گو رو اومدم شروع کنم، از یکی از دوستای آلمانیم پرسیدم که به نظر چه نیکنیمی برای خودم تو این بازی انتخاب کنم، که بهم گفت تاکسیک گرل به نظرم بهترینه واسه، از اونجایی که همه بهت میگن دختر تاکسیک هستی. از اونجا دیگه تاکسیک گرل رو موند و کار استریمینگ و یوتیوب هم با همین نیکنیم شروع کردم. خیلی هم خوب. میشه برام بگی که رو چه پلتفرمای استریم میکنی و کجاها فعالی؟ من کار استریمینگ رو از پلتفرم تویچ شروع کردم و تا همین یک سال و نیم قبل از اینکه از ایران خارج شم روی تویچ فعالیت میکردم، ولی الان یک سال و نیم میشه که اگه استریم کنم همزمان روی تویچ و یوتیوب پخش میشه، ولی خب چند ماهی هست میشه بگم یک سالی هستش که من کمتر استریم میکنم و بیشتر ویدیو و تولید محتوا میکنم برای سایت یوتیوب. چی شد که تصمیم گرفتی وارد این کار بشی؟ خب من از بچگی واقعا عاشق گیم بودم و وقتی که تینیجر بودم 14-15 سالم بود دیگه واقعا معتاد بازی شده بودم. همیشه دوست داشتم گیم یه جوری واسم شغل باشه نه فقط علاقه و ازش درآمد داشته باشم. خب شرایط استریمینگ توی ایران نبود که همه اطرافیای من میدونستن که من دیوونه استریمر شدنم و عاشق این کارم و یه جورایی آرزو بود واسم، چون داشتن اینترنت خوب اول نکته واسه شروع استریم و اون توی ایران نبود. که چند وقت بعد یکی از دوستام توی گیمنت که یه گیمنتی توی تهران داشتن گفتم ما همچین اینترنتی داریم، دوست داری که استریم رو شروع کنی؟ که من گفتم چرا که نه، معلومه. و استریم رو اونطوری بود که از گیمنت شروع کردم، ولی خب شاید متفاوت بود اون موقع. با حجاب میرفتم گیمنت بعد از اینکه یکم تونستم درآمد داشته باشم، پول جمع کنم، یک کیس برای خودم خریدم و بعد از 6 ماه دیگه از خونمون استریمینگ رو شروع کردم. دختر بودن کارتو سخت‌تر نکرد؟ خب ببینید دختر بودن خیلی سختی ها داره، ولی یک سری مزایا هم داره. حس میکنم الان دیگه از اون مزایا و سختی ها گذشتم و دیگه بیشتر اون روال کار افتادم و کارو شروع میکنم، ولی 100% که خیلی خیلی سختی زیادی داره. از کی تصمیم به مهاجرت گرفتی؟ از سختی‌هایی که این مسیر برات داشت یکم بگو لطفا. خب راستش من از قبل از اینکه اصلا وارد این کارشم همیشه دوست داشتم که مهاجرت کنم، همیشه این تصمیم بودش که همیشه پس ذهن من بود. منتظر بودم که یه شرایط درستی و توی موقع مناسب این کار انجام بدم. خب کارم روی قلتک رفته بود به قول معروف و درآمد داشتم دیگه، میدونستم که میتونم توی این کشور با این درآمد زندگی کنم. به طور موقت اومدم ترکیه. اول خب خیلی سخته، یه دختر تنها، ولی خب خدا رو شکر که یه سری دوستا داشتم که خیلی کمکم کردم و تنها نبودم تو این راه. 100% اگه اونا نبودن خیلی سخت‌تر میشد واسم. یه جورایی به صورت موقتی اومدم ترکیه تا حالا بتونم برم کشور بهتری. میزان پیشرفت تو ایران بهتر بود یا ترکیه؟ کلا از تصمیمت راضی هستی؟ میزان پیشرفتم خب قاعدتاً توی ترکیه خیلی خیلی بیشتر شد و قاعدتاً از تصمیمم خیلی راضی هستم. چالی. ولی خب سبک کار متفاوت بود. موقعی که من ایران بودم بیشتر توی تویچ استریم میذاشتم، وقتی که اومدم ترکیه تمرکزم گذاشتم روی یوتیوب و روی ساختن ویدیوهای مختلف. ولی خب از لحاظ فالوور بزرگتر شدن کامیونیتی، بیشتر شدن درآمد و همه اینا قاعدتاً وقتی که اومدم ترکیه خیلی خیلی بیشتر پیشرفت کردم.
بچه ها از اونجایی که وقت برنامه‌مون محدوده، شما میتونید مصاحبه کامل من و تاکسیک گرل رو از کانال یوتیوب جویستیک تیوی شو ببینید. یادتون باشه که حتما کانال ما رو سابسکرایب کنید که کلی آیتم باحال و طنز و البته مصاحبه‌های جذابم اونجا داریم. امسال هم مثل سالهای قبل تو این زمان از سال ما حراج بلک فرایدی رو داشتیم. با این تفاوت که ویروس کرونا باعث شده بود دیگه خبری از شلوغی، صفا و چادر زدن جلو مغازه‌ها نباشه. صنعت گیم هم که امسال مثل همیشه تو حراج بلک فرایدی پر رونق بود. ما هم فکر کردیم که بد نیست بریم و یه گزارش ویژه و اختصاصی از بلک فرایدی صنعت گیم تو آمریکا براتون بگیریم. گزارش کامل این بخش هم مثل مصاحبه ها و آیتم های ویژه‌مون میتونین از کانال یوتیوب جویستیک تیوی شو ببینید. بچه ها همونجور که میبینین امسال به خاطر کرونا اینجا خیلی خلوته. معمولا سالهای پیش میومدیم خیلی شلوغ تر بود و اینکه این استندایی که اینجا گذاشتن خیلی بی نظیره. فروشگاه همه چیز گیر میاد، حتی از این کاست ریکوردرها که اینقدر قدیمی شدن اینجا هستش. سری بازی های دوم رو گیمری نیست که نشناسه. بازی که نشده تا حالا یه نسخه ازش بیاد و همه به به و چهچه نکنن. جالبه بدونین که اولین بازی سری دوم برمیگرده به 27 سال پیش و سال 1993. بازی دوم از اولین بازیهایی بود که با گرافیک 3D ساخته شد و زمان خودش قول گرافیکی خاصی حساب میشد و یکی از شروع کننده های سبک فرست پرسن شوتر و سمش باتنز بود. این بازی بعد از لانچ شدنش به حدی موفق بود که ریلیز نسخه های جدیدتر و پورتش رو دستگاه های مختلف از سال بعد شروع شد و تا همین امروز هم ادامه داره. آخرین نسخه این بازی هم یعنی دوم ایترنال همین امسال منتشر شد و همینجور که انتظار می رفت بازم تونست همه ی طرفداراش رو راضی کنه. We'll be right back.
از جویستیک این هفتمون. شاید باورش کمی سخت باشه، ولی از هفته دیگه که برنامه پخش میشه، بالاخره بازی سایبرپانک 2077 بعد از 7 سال تولید و 3 تا تاخیر مختلف ریلیز شد و انتظارا رو به پایان رسونده. حمایت از چنل یوتیوب ما یادتون نره. هر موقع که حوصله‌تون سر رفت میتونین کلی مصاحبه و آیتم جذاب اونجا ببینین. این قسمت برنامه و همه قسمت‌های گذشته‌ام اونجا هست. واسه پیشنهاد همکاری و اسپانسرینگ هم با پیج اینستاگراممون در تماس باشین. فعلا.